السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ جناب عالی، سب توں پہلے اپڈیٹ۔ ہک تاں وݙیاں اڄ ݙو ترے چیزاں ڈسکس تھیوݨن۔ ہک تاں پاک افغان ٹینشن جیڑھی چلدی پئی ہے، اوندے تے ڳالھ کریسوں۔ باقاعدہ ہک جیویں آکھیدے بارڈر دے اتے، بلکہ بارڈر توں بیونڈ we ہک جنگ ہے رات دی، اوندے تے ڳالھ مہاڑ کریسوں۔ پارک روڈ انڈر پاس اپڈیٹ تے نال نال ملکی سیاست وچ کیا تھیندا پئے، ایندے اتے we discuss کریسوں۔ تے سب توں پہلے انڈر پاس اپڈیٹ ݙے ݙیواں تہاکوں۔ جاری و ساری کم کار تھیندا پئے اور رات ݙینہہ تھیندا پئے، جیندی وجہ توں ساکوں متبادل رستہ گھنݨا پوندا پئے۔ پچھلے کئی ݙینہاں توں اے رستہ جیڑھا ہے، اڳوں وی پتہ نہیں کتنے ݙیہاڑ اساں گھنݨ جوڳے تھی سڳدے ہیں۔ اے وی تھی سڳدے کہ رستہ کجھ ݙینہہ بعد جیڑھا اساں متبادل ڳولی کھڑے ہیں، اے بند تھی ونڄے۔ اے بہرحال ݙیہدے ہیں، اگر ہویا تاں اڳوں تے ویسوں، نہ تاں پچھلے ولݨا پوسی۔ اے ہے جناب سامݨے مارگلہ ڈوئل کیرج وے، اوندی کنسٹرکشن دا کم جیڑھا ہے او جاری و ساری ہے۔ تے اے جناب تلے ساری مٹی شٹی تے اتھاں ریمپ، میکوں لڳدے اتھاں یا ریمپ بݨیسن یا پل بݨیسن، اتھاں میکوں لڳدے کوئی کم تھیوݨے۔ اے ہک متبادل راہ بݨدا پئے۔ اے متبادل راہ میرے خیال ہے سڑک بݨا گھدے نے، اڳوں جیڑھا پروں ہک متبادل بݨائی کھڑن، اوکوں بند کریسن، ولدا ایکوں کھلیسن۔ تے اے یکا مٹیاں شٹیاں پٹی پئن تے راہ بند کیتی کھڑن۔ اے تہاݙے سامݨے متبادل راہ دے اتے سواریاں چلدیاں پئن، ویندیاں پئن، آندیاں پئن۔ تے ہݨ آندے جھنگ آلے پاسے۔ رات کل شام دی، بلکہ افطاری توں فوراً بعد خبراں آوݨ شروع تھی ڳیاں ہن کہ عالمی میڈیا دے ذریعے خبراں آئن کہ پاک افغان سرحد دے اتے، پاک افغان سرحد دے اتے افغانستان دیاں فورسز نے بلا اشتعال فائرنگ کیتی ہے مختلف جاہیں دے اتے۔ سویلین آبادی کوں وی نشانہ بݨایا ڳیا افغانستان دی طرفوں، اور اوندے بعد پاکستان نے بھرپور جوابی کارروائی رات ڳئے شروع کیتی ہے۔ تے پاکستان دی جیڑھی کارروائی ہے، او کابل، قندھار تے پکتیکا، ترے جہیں تے پاکستان نے فضائی حملے وی کیتے تے سرحداں دے اتے وی کشیدگی جیڑھی ہے، او جاری و ساری ہے۔ تے حالی تک اے اپڈیٹ آندے پئن۔ اینجھے ویلے جیڑھے ویلے اساں ویڈیو ریکارڈ کریندے پئے، اونجھے ویلے وی مختلف محاذیں دے اتے افغانستان دی بلا اشتعال فائرنگ دے جواب دے وچ پاکستانی فورسز بھرپور جوابی کارروائی جاری رکھی ہوئی ہن۔ تے ٻہوں سارا نقصان تھئے طالبان دا، افغان فورسز دا۔ اے پتہ لڳے کہ طورخم توں وی او اپݨا مݙے بسترا چا کے تے بھڄ ڳئے۔ ساریاں پوسٹاں شوسٹاں اتوں خالی کر ݙتے نے، بلکہ کجھ ویڈیوز وی سوشل میڈیا تے آندے پئن جیندے وچ او اپݨا بچا کچا سامان جیڑھا ہے او چا کے نکلدے پئن تے ویندے پئن سدھا کتھاں؟ پچھوں تک افغانستان دے نال انگور اڈا جیڑھا ہے یا باقی وی جیڑھے پاکستان نال جیڑھے سرحدی گزرگاہیں ہن، اوندے اتوں افغان طالبان اپݨا مݙی مڑا چا کے بھڄ ڳئن۔ باقی جہیں دے اتے وی ایہا صورتحال ہے۔ ایں توں علاوہ جناب ݙیکھݨا اے ہے کہ اڄ جمعہ وی ہے، اللہ خیر کرے، پاکستان دے وچ سیکیورٹی جیڑھی ہے او انتہائی سخت کر ݙتی ڳئی ہے، کیونکہ تہاکوں یاد ہوسی کہ افغانستان دے وچوں ہی جیڑھے ہن خودکش بمبار، او پہنچے ہن پاکستان تے انہاں نے اسلام آباد دے وچ ہی ہک وݙا حملہ کیتا امام بارگاہ دے اتے، کئی لوگ شہید تھی ڳئے ہن۔ ایں توں علاوہ انہاں نے پختونخوا دے وچ ٻہوں ساریاں پوسٹاں جیڑھیاں ہن پولیس دیاں، اتھاں انہاں نے حملے کیتن اور انہاں حملیاں دے نتیجے دے وچ پاکستان دے وچ پختونخوا پولیس دے ٻہوں سارے اہلکار جیڑھے ہن او شہید تھئن۔ پاکستان نے تنبیہ کیتی ہئی، آکھیا وی ہا کہ اے جیڑھا کجھ اے کرݨ ویندے پئن، اے نہ کرے، اور ایندی بھاری قیمت افغان طالبان کوں ادا کرݨی پوسی۔ اوہو کجھ تھیندا پئے۔ ہݨ افغان طالبان ایں جیڑھی جارحیت ہے یا اے جیڑھی انہاں دی طرفوں چڑھمار دی ہک کوشش ہے، اوندے نتیجے دے وچ ٻہوں سارا نقصان جیڑھا ہے، او نہ صرف اپݨا کریندے پئن، بلکہ سرحداں دے ݙوہیں پاسوں عام عوام کوں وی شاید مشکلات دا سامݨا ہے۔ اے ہے جناب جنگ دی صورتحال۔ ملکی سیاست جیڑھی ہے چلدی پئی ہے تے صدر مملکت نے پارلیمان دا مشترکہ اجلاس سݙیا ہوئے 2 مارچ کوں، قومی اسمبلی دا اجلاس جیڑھا ہے او 3 مارچ کوں طلب کیتا ہوئے، اوندے وچ ڳالھیں تھیندیاں پئن۔ پنجاب دے وچ جیڑھی صورتحال چلدی پئی ہے جہاز دی خریداری دی، اوندے اتے سوشل میڈیا تے بہت ساریاں ڳالھیں تھیندیاں پئن۔ تے کل جیڑھا ہے ٹرانسپیرنسی انٹرنیشنل نے وی ہک خط لکھے، جیندے وچ اے آکھیا ڳئے کہ جہاز دی خریداری دے وچ جیڑھے پیپرا رولز ہن، انہیں دا خیال نہیں رکھیا ڳیا۔ مختلف جواب سوالات بھیجن انہاں نے اپݨا پنجاب حکومت کوں۔ ݙیکھݨا اے ہے کہ انہاں دا جواب پنجاب حکومت دی طرفوں آندے، نہیں آندا، آندے، کینجھا جواب آندے، او وی تہاکوں اپڈیٹ کریسوں۔ ایں توں علاوہ صورتحال جیڑھی ہے او سندھ دے وچ جیڑھی ایم کیو ایم تے پیپلز پارٹی دی محاذ آرائی دا معاملہ ہے، او وی چلدا پیا حالی۔ اوندے تے وی بیان بازی بھرپور جاری و ساری ہے، اوندی اپڈیٹ وی ݙیسوں۔ باقی حال حویلے توں کریسوں بعد دے وچ۔ فی الحال تہاݙے کولوں گھندے ہیں اجازتاں، کیوں جو ویلا تھی ڳئے ختم۔ ویندے ویندے درخواست ایہا کریساں، ایں ولاگ کوں تساں شیئر کر چھوڑیسو، یوٹیوب تے، بھاویں فیس بک تے، بھاویں ٹک ٹاک تے، جتھاں وی ݙیکھو اتھاں شیئر وی کرائے تے نال کمنٹ، لائک we لازمی کیتا کرو۔ رب سوہݨے دے حوالے۔